لسی بݨیندے سے، ݙہی ہے، ادھا چمچ نمک دا سٹ ݙتے۔ روٹی سالن کھاوݨ کوں سارے کولوں کٹی ہوئی مرچ، کٹی سٹ، نہیں تاں پیسی سٹ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے پیارے ویورز، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، خیریت دے نال؟ الحمدللہ میں وی ٹھیک ہاں۔ مغرب دی اذان تھی ڳئی، میں نماز پڑھ گھدی ہے۔ ڳاڑی کڈھی نے، میں آکھیا ٻاہروں the view ݙکھاواں اپݨے ویورز کوں۔ ہݨ کجھ ہوا وی جیڑھی آندی پئی ہلکی ہلکی گرم ہے، حالی تک وی ٹھڈی کوئی نہیں تھئی۔ اے ہے کہ ݙینہہ دی سورج دی تپش کولوں جیڑھی ہوندی نا، اوں کولوں ذرا گھٹ ہے، ورنہ اف، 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 اف۔ ہوا ہے جیڑھی گرم ہے، ٹھڈی کوئی نہیں۔ معمولی جیویں ٹھنڈا جیویں نہیں فیل پئی تھیندی، جیویں اسلام آباد دا شہر آکھو، سورج اپݨا کم ݙکھیندے، چاہے جیڑھا شہر وی ہووے۔ تے اڄ دی مصروفیت جیڑھی ہے تہاݙے نال شیئر کریندے ہیں۔ میرے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو۔ تے لائٹ کھڑی ہے، لائٹ ویسی 8 وڄے تے 8:30 واپس آندی ہے، 5 وڄے ویندی ہے تے 6 وڄے آندی ہے۔ تے ٻیا کیا مصروفیت ہے تہاݙے نال شیئر کروں۔ کپڑے دھو گھدن تے میں مشین لوائی ہے، الحمدللہ بس سرف کپڑے سٹ ݙیندی ہاں تے اے میرے واسطے ٻہوں آسانی ہے۔ انہیں کوں تہہ کر کے رکھیا ہوئے تے ہک ݙو سوٹ پریس کریندے ہیں۔ اوندے بعد باقی اپݨی اپݨی جگہ تے رکھیندے ہیں، جیویں جیویں ضرورت ہوسی اوویں پریس کر گھنساں۔ تے اساں تھوڑے پریس کریندے ہیں، رکھیندے ہیں اپݨی جگہ تے، باقی تہہ تھئے پئن۔ ہک ادھ سوٹ اے وی پئے تھیا، انہاں کوں ݙیندے ہیں ایں پاݨی دے نال۔ ہاں تے شاور کریسوں، کپڑے بڑے سوہݨے پریس تھیندن ایندے نال۔ تے ہیں کریندے ہیں، ہیں کر کے اساں اتھاں لٹکا ݙیندے سے۔ بعد وچ جیندے جیندے ہوندن، ہر کوئی اپݨے اپݨے کٻٹ وچ کھڑا ݙیندے۔ ٹائم ݙیہدے ایں گھڑی تے کیا تھیندا پئے۔ 7:15 ہن، ہلکی ہلکی بکھ فیل تھیندی پئی ہے۔ اڄ ݙینہہ کوں پیزا کھادا ہئی، یعنی ناشتہ وی ہئی، روٹی وی ہئی، سارا کجھ ہئی۔ تے ہلکی ہلکی بکھ فیل تھیندی پئی ہے۔ ݙیہدے ہیں کیا کھاوݨا چاہیدے۔ فریج ݙیکھوں، کچن ݙیکھوں، لائٹ کھڑی ہے، سکون ہے۔ برتن سارے واش تھئے پئن، اپݨی اپݨی جگہ تے رکھیندے سے انہیں کوں۔ دودھ والا آندا کوئی نہیں پیا۔ میکوں دودھ دا مسئلہ کہیں نہیں ہوندا، دودھ میرے گھر ہر وقت رہ ویندے۔ تے ایندی جیڑھی چاہ ہے میکوں زیادہ اچھی نہیں لڳدی، میرے معدے تے بوجھ ݙے ݙیندی ہے۔ تے صرف میں چائے واسطے دودھ گھندی ہاں، اچھا ہووے تے ہک گلاس پی گھندی ہاں، ورنہ میرا چائے واسطے تے جیڑھا بچ ویندے، میں تھوڑی جہی ݙہی ڄما گھندی ہاں۔ ݙہی میکوں کھاوݨ نہیں اچھی لڳدی، جݙاں کھاساں تھوڑی جہی چینی سٹ کے، ورنہ میں سپائسی تھوڑی جہی چٹنی بݨا گھندی ہاں، ورنہ ݙہی ڄما کے میں لسی پی گھندی ہاں، جیڑھی میکوں ٻہوں اچھی لڳدی ہے۔ تے میرا کیا پروگرام بݨدے، کیا پکیندی ہاں؟ سالن کافی لہن پئے، پر میں ہک تازہ فریش کوئی ایسی چیز ہلکی پھلکی کھاوݨ چاہندی ہاں، جیڑھا میرا دل کریندا پئے، میں تہاݙے نال شیئر کریندی ہاں، بݨیندی ہاں۔ تے ول ملدے ہیں انشاءاللہ۔ سبسکرائب کر گھدے؟ نویں ݙیکھݨ والے سبسکرائب کرو، کمپلیٹ ݙیہدے ونڄو تے شیئر لائک کرو۔ میرے ویورز، میں ترائے آلو کٹ گھدے، انہاں دے وچ میں آئل سٹے، ترائے سبز مرچاں ہن تے اے ہے نمک حسب ذائقہ۔ پہلے میں انہاں کوں واش کر گھدے، ولا میں انہاں کوں چھل گھدے، ول آلو واش کر گھدے، انہاں ہلکا جیہاں لیس جیہاں ہوندے، او صاف تھی ڳئے۔ میں ترائے ساویاں مرچاں سٹ ݙتن۔ میں ایکوں ݙیندی ہاں، ایندے تے رکھدی ہاں ڈھکݨا تے اتھاں کریندی ہاں بھا بالکل آہستہ۔ تے میں ایکوں جلدی آ کے ݙیکھساں۔ میں ایکوں بالکل نرم کر کے ملیدہ نہیں کرنا، کھڑے کھڑے نرم تھئے پئے ہوسن۔ تے اوندے بعد میں کیویں کیویں سٹیندی ہاں، کیا کیا بݨیندی ہاں تے کیویں کرسپی تے فرسٹ کلاس تھیندن۔ واپس آندے ہیں، پاݨی پیندی ہاں تے دوبارہ ݙیکھو۔ لسی بݨیندے سے، ݙہی ہے، ادھا چمچ نمک دا سٹ ݙتے تے دیسی طریقے دے جگاڑ لیندے ہیں۔ انہیں کوں تہاکوں اے پتہ ہوسی، ݙو ہتھ ملا کے، سوری، میرے موبائل، ݙو ہتھ ملا کے ہک ہتھ ایویں رکھیساں، ݙو ہتھ ملا کے ہک ہتھ ایݙو رکھیساں، ہک ہتھ ایݙو، تے ول اے بݨسی۔ اے ہوندی ہے جگاڑ ساݙی اپݨی۔ مشیناں تے یہ تو نہیں۔ ماشاءاللہ۔ اے ݙیکھو، فرسٹ کلاس بݨ ڳئے۔ او وی میں تہاکوں ݙکھیندی ہاں۔ کتنا مزیدار تے اچھی بݨی پئی ہے۔ تے ہݨ کیا کریسوں ایکوں؟ اساں اپݨے حساب تے جتنا تساں پتلی یا گاڑھی پیوݨ چاہندے وے۔ اے مٹی دا والی آواز میرے ویورز کوں فیل تھیندی پئی ہوسی۔ ماشاءاللہ۔ پہلے میں خاموش کیتی ہم۔ ہݨ ایندے وچ جتنا گاڑھا، جتنا پتلا پیوݨ چاہسوں، اتنا اساں پاݨی سٹ ݙیسوں۔ ٹھڈا پاݨی سٹیندے سے، اگر پاݨی ٹھڈا کونی تے پاݨی سٹ کے برف سٹ ݙیو، ساݙی لسی تیار ہے۔ بجلی کوئی نہیں، دیسی طریقے۔ اتنے زیادہ نرم نہ کریساں جے جیویں ہک اپݨا لیس چھوڑ کے تے گریوی بݨا پائی ہے۔ اے ہک پیس ٹائپ دے ٻہوں ہی ٹیسٹی بݨدن، کرسپی بݨدن، مزیدار ہوندن۔ جیڑھے ویلے تہاݙا دل نہیں کریندا پیا روٹی سالن کھاوݨ کوں، تہاݙے کولوں کٹی مرچ کٹی سٹ ݙیو، نہیں تاں پیسی سٹ ݙیو۔ جتنا سپائسی کھاندے او اپݨے حساب سے۔ نمک، مرچ، ہلدی، بس۔ اتنا تیز بھا تے میں بھونساں۔ جیڑھی کمی بیشی ہے یا مکس تھی ویسی تے ٻہوں فرسٹ کلاس بݨدے۔ جیویں میں تہاکوں پہلے آکھیا نا، بھئی تہاکوں بکھ نہیں لڳی، ایویں بݨا ݙیو۔ تے انہیں وچ آئل بالکل تھوڑا نہیں سٹݨا ہوندا۔ اتنا ہلکا ہوندے آئل تے کرسپی بݨدے، ورنہ نہیں بݨدے۔ او تہاݙے تے ڈیپینڈ کریندے، بعد وچ تساں تھوڑا کھاؤ، کم کھاؤ، بھا ذرا تیز کر لو۔ ایں وقت اے سالن تیار تھی ڳئے، تقریباً 3 تے 5 منٹ وچ تیار تھیندے۔ جلدی تے کرسپی تے فرسٹ کلاس بݨݨ والا۔ تساں گریوی وغیرہ نال کھاوݨ چاہندے ہو تے اپݨا نال چٹنی بݨا گھنو، کیچپ کھا گھنو، جیویں تہاݙا دل کریندے۔ بسم اللہ الرحمن الرحیم، ڈش آؤٹ کریندے سے۔ او ساݙی لسی تیار ہے، روٹی ہے، پاݨی ہے، رکھیندے سے، کھاندے ویندے ہیں۔ میرے ویورز، کھانا سٹارٹ کریندے پئے ہیں۔ نماز پڑھ گھدی ہے، مغرب ہئی، اذان تھی ڳیا ہݨ۔ کھانا کھاندے ہیں، بسم اللہ کریندے ہیں۔ میرے ویورز، لیٹ کائنی، میں کھانا کھادے، ہاف روٹی۔ تے اے مرچ دا تنکا۔ اے اتنے ٹیسٹی ہن، میں روٹی تے کھا گھدی ہے تے میرا دل کردا پیا انہیں کوں میں بغیر روٹی دے کھاواں۔ تھوڑا جیہا کھاندی ہاں۔ جنہیں کݙاہیں نہیں بݨایا، ایویں بݨا کے کھاؤ۔ ایں کریسو، چھوٹے تاں ہن ہن، جتنا وی پتلا کٹ سڳدے ہو، اتنا پتلا کٹیسو، جلدی نرم تھیندے تے کرسپی تھیندے۔ اے پیس، اے ݙیکھو، ایویں پتلا ہوئے۔ اگر اے موٹا ہوسی نا، اے اتنا کرسپی نہیں تھیندا جتنا اساں کرݨ چاہندے ہیں۔ الحمدللہ۔ لائٹ آ ڳئے، سکون آ ڳئے۔ برتن رکھیندے سے، 8:30 تھی ڳئے۔ نماز پڑھدے ہیں، برتن کوں اپݨی جگہ تے رکھیندے ہیں، کیونکہ گرمی بہت زیادہ ہے کہ فوراً میں چیز فریج وچ رکھ لیندی ہاں۔ ساݙی موم بتی ٻلدی پئی ہے، ایکوں بند کریندے سے، ایکوں اپݨی جگہ تے رکھیندے ہیں۔ میرے ویورز، اے جیڑھی موم بتی ہے نا، خوشبو ہوندی ہے ایندے اتے، جیلے ٻلیندے ہیں خوشبو، تے ایندی کیا احتیاط ہوندی ہے؟ ایندے نزدیک کھڑے تھی کے باڈی سپرے، پرفیوم وغیرہ نہ لایا کرو۔